بىر قىسىم تاراتقۇلارنىڭ خەۋەر قىلىشىچە، شى جىنپىڭ 7-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىش ھارپىسىدا، دائىرىلەر شەرقىي تۈركىستاندا مۇقىملىقنى قوغداش تەدبىرلىرىنى يەنە بىر قېتىم كۈچەيتكەن. چەت ئەلدىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ يىل 6-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئۈرۈمچىنىڭ تەڭرىتاغ رايونى، سايباغ رايونى قاتارلىق جايلاردىكى بىر تۈركۈم ئۇيغۇر ياشلىرى دىنىي پائالىيەتلەرگە قاتناشتى دېگەن باھانە بىلەن شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى جايلارغا سۈرگۈن قىلىنغان. ئاشكارىلىنىشىچە، خىتاي دائىرىلىرى ئۇلارغا بىر ئاي داۋاملىشىدىغان ئاتالمىش قانۇنچىلىق تەربىيەسى دەرسى ئۆتىدىكەن. خىتاي دائىرىلىرى كۈنسېرى كۈچىيىۋاتقان خەلقئارالىق بېسىملارغا قارىماي، ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى داۋاملاشتۇرغان بولۇپ، ئالدىنقى يېرىم يىلدا شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش پىلانى بويىچە 70 نۇقتىلىق تۈردە يېڭىدىن ئىش باشلىغان. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 21-ئىيۇلدىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، شەرقىي تۈركىستاندىكى خىتاي تەرەققىيات ۋە ئىسلاھات كومىتېتى ئالدىنقى يېرىم يىلدا شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش رەزىل پىلانىغا ئاساسەن، نۇقتىلىق تۈردىكى قۇرۇلۇش تېزلىتىپ، شەرقىي تۈركىستاندا 70 نۇقتىلىق تۈردە يېڭىدىن قۇرۇلۇش باشلىغان. ئىش باشلاش نىسبىتى 87.5% بولۇپ، بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىدىن 11.5% ئاشقان. ئامېرىكا ئارمىيەسىنىڭ باش شتاب باشلىقى گېنېرال مارك مىللى خىتاي ئارمىيەسىنىڭ يېقىنقى 5 يىلدا كۆرۈنەرلىك تاجاۋۇزچىلىق ۋە خەتەرلىك ھالەتكە كەلگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئاسىيا زىيارىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئىندونېزىيەنىڭ پايتەختى جاكارتاغا قاراپ يولغا چىققان مىللى ئۇنىڭغا ھەمراھ بولغان مۇخبىرلارغا بايانات بەردى. مىللى ئۆتكەن 5 يىلدا خىتاينىڭ تىنچ ئوكيان رايونىدا ھاۋا ۋە دېڭىزدا ئامېرىكىغا، شۇنداقلا ياپونىيە، كانادا، ئاۋسترالىيە، فىلىپپىن ۋە ۋيېتنامغا بولغان مۇداخىلىسىنى كۆرۈنەرلىك ئاشۇرغانلىقىنى ئېيتتى. خىتاي يەر شارى ئوربىتىسىدا قۇرغان ئالەم پونكىتىنىڭ بىر قىسمىنى تەشكىل قىلغان تۇنجى تەجرىبىخانا مودېلى ۋىنتيەننى ئالەم بوشلۇقىغا ئەۋەتتى. ئادەملىك ئالەم پروگراممىسى ئىدارىسىنىڭ باياناتىغا قارىغاندا، ۋىنتيەن خەينەن ئارىلىدىكى ۋېنچاڭ ئالەم كېمىسىنى قويۇپ بېرىش مەركىزىدىن ئۇزۇن سەپەر ۋەي-3-5B ناملىق توشۇغۇچى راكېتا بىلەن قويۇپ بېرىلگەن. ئىگىلىنىشىچە، قويۇپ بېرىلىپ 8 مىنۇتتىن كېيىن يەر يۈزىدىن 400 كىلومېتىر ئېگىزلىكتىكى بوشلۇق پونكىتى جايلاشقان تۆۋەن يەر ئوربىتىسىغا يېتىپ بارغان. ياپونىيەنىڭ جەنۇبىدىكى كاگوشىما قولتۇقىدىكى يېرىم ئارالغا جايلاشقان ئاكتىپ ساكۇراجىما يانار تېغىدا پارتلاش يۈز بەردى. پارتلىغاندىن كېيىن ساكۇراجىما يانار تېغىنىڭ ئەتراپى كۈل ۋە ئىس تۈتەك بۇلۇتلىرى بىلەن قاپلانغان بولۇپ، چاچرىغان تاش پارچىلىرىنىڭ ئېگىزلىكى 2.5 مېتىرغا يەتكەن. دائىرىلەر يانار تاغ تېشى ۋە لاۋنىڭ دىيامېتىرى 2دىن 3 كىلومېتىرغىچە مۇھىتقا تارقىلىشى مۇمكىنلىكىنى ئاگاھلاندۇردى. رايوندىكى ئاگاھلاندۇرۇش دەرىجىسى ئەڭ يۇقىرى دەرىجە بولغان 5كە ئۆستۈرۈلدى. خىتايدا تەسىرىنى كۆرسەتكەن بوران-چاپقۇندا قورقۇنچلۇق كۆرۈنۈشلەر ئوتتۇرىغا چىقتى. توك سىملىرى بومبىدەك پارتلىدى. شامال ئالدىغا كەلگەن ھەممە نەرسىنى ئۇچۇرۇپ ئېلىپ ماڭدى. خىتاينىڭ خېنەن ئۆلكىسى قاتتىق يامغۇر بىلەن ئويغاندى. ئالدى بىلەن يامغۇر، ئاندىن بوران ۋەھىمە پەيدا قىلدى. سۈرئىتىنى ئاشۇرغان شامال بوران-چاپقۇنغا ئايلاندى. ماشىنىلار ئورنىدىن قېيىپ كەتتى. دەرەخلەر يىلتىزىدىن قومۇرۇلۇپ كەتتى.